খাড়া হয়েছ নি সারা সব সুদা খরিয়া খাড়াও যাক আজহার দুই রেখা তো আজিব নমাজ অতিরিক্ত সয়দ তকবীর সাথে ওইমামর পিছনে ফরিয়ার ও নিয়ত করবা ল الله اكبر الله اكبر الله اكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي اخرج المرعى فجعله غثاء احوى سنقرئك فلا تنسى الا ما شاء الله انه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر ان نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الاشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد افلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياه الدنيا والاخره خير وابقى ان هذا لفي الصحف الاولى صحف ابراهيم وموسى الله اكبر سمع الله لمن حمده الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تسلى نارا حامية تسقى من عين آنية. ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة واكواب موضوعه ونمارق مصفوفه وزرابي مبصوصه افلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف رفعت والى الجبال كيف نصبت والى الارض كيف سطعت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله أكبر الله اكبر الله اكبر الله اكبر سمع الله لمن حمده الله اكبر الله أكبر، الله أكبر، الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين. وعلى آله وآصحابه أجمعين اللهم بلغ ألف ألف صلاة وسلاما منا إلى روضة نبينا عليه الصلاة والسلام إله العالمين الكريم أقع يا الله تمر غلامه غلورة جماعة مرمويدان وبروية عيد الأزحار نماذا دا داكوري أبكري لغن ديات برايسي يا الله أمدر مغفرة تربيكاتا فرمو يا الله تمر محبتا مارفة أمدر نصيب فرماو اللہ تمہارے سن بر متن سن بر توفیق دے ہو اللہ ہم در گناہ خطا سہور در گزور فرماؤ جنا و جانا سٹو بلا بڑو یا یا اللہ صغیرہ کبیرہ جو تو گناہ خرسی امرہ جو تو بتمیزی بیادو بھی گستاخی خرسی معاف خوری دے ہو اللہ جو تو گناہ امرہ خرسی تر شہزا دیتا ہے تو دنے مریا اللہ مولی یا اللہ, اللہ. تو رحم حم خرسو کرم خرسو عذاب دیسو نا یا اللہ امرہ توبہ خوری یا زندگی شب خطا خصور دے در گزر فرماؤ کرانے والا زندگی ہمارے پا کر صاف پویتروں بنائیاں دو تمہارا نبی سنت اور موافق زندگی کا ہم دارے ہمارے نصیب فرماؤ আল্লাহ তোমার মর্জিয়া তোর মহাফিক জিন্দগি আমরা সহ তাম উম্মত রে নসিব ফরমাও আল্লাহ জমিন হদায়ত রে আম হরিয়া দেও আল্লাহ ইমান আর কুরান ও দাওত রে জমিন আম হরিয়া দেও আল্লাহ দুনিয়া তাকি অশান্তি বিশৃঙ্খলা রে দূর হর কুনা কুনি মারামারি রে দূর হরি দে আল্লাহ দুনিয়া তাকে রক্তকরণ যুদ্ধ বিগ্রহ বন্ধ করে দেও আল্লাহ সারা দুনিয়া তুমি চায়েন সুকুনার শান্তির ফয়সালা ফরমাও আল্লাহ সারা জগৎবাসী এখন ওই এক মানুষরে এক অঙ্গ পারে না ও জায়গা মানুষের মানুষ মারিয়া শেষ করি আল্লাহ দুনিয়াটা কি মানব হত্যা আপনি বন্ধ করো আল্লাহ আল্লাহ যত জালিম আর জাবির ইতারে তুমি সুমতি দান করো এল্লা ইতারে হেদায়ত নসিব করো যারা নসিব হেদায়ত না ইতারে তুমি সামাল দেও ইয়ার হামাল আল্লাহমা ইজ্জাল ইসলাম ওল মুসলিমিন ওয়ান ইসলাম ওল মুসলিমিন ওয়ান আলাইনা নাসরুল হাক্কান এ আল্লাহ এই দেশ এই এলাকার মধ্যে তুমি শান্তি চয়ন ও শকুনের ফেসলা ফরমাও আল্লাহ আমরা দেশ থাকি অবা অনতন্ডে দূর করে দেও চুরি দুষ্টামি সন্ত্রাস অন্যায় দেশ সারা দুনিয়া থাকি আমরা দেশ থাকি আল্লাহ আপনি উচ্ছেদ করো ইয়ারো আহমেন দুনিয়ার মানুষে মানুষের শান্তি আর সম্প্রীতির পরিবেশ তৈরি করিয়া দাও ইয়া আল্লাহ তোমার গোলাম ইয়ার এবাদত এ বাদত স্বাধীনভাবে করবার اللہ اپنے توفیق عطا فرماؤ نبی پاک علیہ والسلام السلات السلام و امرار و کٹی کٹی درودر سلام نیفو سیدو. نبی جی دیر ستکات اور امرار دوار قبول فرماؤ تمام دنیا دنیا ممین مسلمان حکل اور قربانی رہ اپنے قبول فرماؤ اللہ تعالی مقبول قربانی اخلو لگے خوری قبول فرماؤ تمام کرام اور حج ومرارے قبول فرماؤ ایر ضرع سارا دنیا تم نے چین سکون اور ہدایت اور امن اور فیصلہ فرماؤ جزا الله عنا محمد ما هو أهله صلى الله عليه وآله وسلم آمين آمين برحمتك يا رحم الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر, الله أكبر, الله أكبر الله اكبر الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيد المرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد فيا معاشر المسلمين ان هذا اليوم يوم عيد الأضحى وهو يوم فرح وسرور ولكنه أيضا يوم عبادة وطاعة وفيه سنة الأضحية وهي سنة أبينا إبراهيم عليه الصلاة والسلام وهي من شعائر الإسلام قال الله تبارك وتعالى تعالى فصل لربك وانحر وقال تعالى ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وقال رسول الله صلى الله عليه وسلم إن لكل قوم عيدا وهذا عيدنا الله أكبر الله أكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد. وقال عليه الصلاه والسلام: ما عمل ابن ادم من عمل يوم النحر احب الى الله من اهراق الدم وانه لياتي يوم القيامه بقرونها واشعارها واظلافها وان الدم ليقع من الله بمكان قبل ان يقع بالارض فطيبوا بها نفسا الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد وقال اصحاب رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله ما هذه الاضاحي قال سنه ابيكم ابراهيم عليه السلام قالوا فما لنا فيها يا رسول الله قال بكل شاره حسنه قالوا فالصوف يا رسول الله قال بكل شاره من الصوف حسنه الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد وقال عليه الصلاه والسلام من كان له صعق ولم يضحي فلا يقربن مصلانا الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد فيا ايها الاخوه المسلمون ينبغي لنا ان نحتفل بعيد الاضحى وفقا لشرع الله ورسوله وأن يكون هدينا وأن يكون هدفنا تقوى الله وإخلاص النية ونسأل الله تعالى أن يتقبل منا ومنكم صالح الأعمال وأن يعيد علينا الأعياد ونحن في صحة وأمن وإيمان أعوذ بالله من الشيطان الرجيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم اقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه انه هو الغفور الرحيم الله اكبر الله اكبر لا اله الا الله والله أكبر, اكبر الله اكبر ولله الحمد. <applause> اللَّه أكبر الله أكبر الله أكبر, الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر، الله اكبر الله اكبر الله اكبر، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تبارك وتعالى عليه وعلى اله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك وترحم وتحنن على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت وباركت وترحمت وتحننت على سيدنا ابراهيم وعلى آل سيدنا ابراهيم انك حميد مجيد قال النبي صلى الله تعالى عليه وسلم ارحم امتي بامتي ابو بكر واشدهم في امر الله عمر واصدقهم حيان عثمان واقضاهم علي وسيدة نساء اهل الجنة فاطمة وسيدة شباب اهل الجنة الحسن والحسين رضي الله تعالى عنهما وعن كل الصحابة اجمعين اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا الله الله في اصحابي لا تتخذوهم من بعد غرضه فمن احبهم فبحبي احبهم ومن ابغضهم فببغضي ابغضهم وخير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم او كما قال عليه الصلاه والسلام اللهم اعز الاسلام والمسلمين اللهم اعز الاسلام والمسلمين واخذل اليهود والحنود والنصارى والمشركين اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم واخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم اللهم انصر الاسلام والمسلمين اللهم انصر اخواننا المسلمين في كل مكان يا رب العالمين اللهم شتت شملهم اللهم دمر ديارهم وخرب بنيانهم وانزل عليهم باسك الذي لا ترده عن القوم المجرمين اللهم اشدد وطأتك على هؤلاء اليهود والنصارى والمشركين الذين يقاتلون اولياك ويكذبون رسلك ويقاتلون اولياك ويصدون عن سبيلك يا ارحم الراحمين اللهم ألف بين قلوب المؤمنين وأصلح ذات بينهم وأنصرهم على عدوك وعدوهم يا أرحم الراحمين، اللهم وفق ولاة الإسلام وسلاطينهم لما تحبه وترضى، واجعل آخرتنا وآخرتهم خيرا من الأولى. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم، إن الله يأمر بالعدل والإحسان. ويتا ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله العلي العظيم الجليل يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى اعلى واولى وعز وجل وتم وهم واكبر الله اكبر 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 আল্লাহ I আল্লাহ Alláhu I akbar আল্লাহ I লা Alláhu I akbar La ilaha illá Lláhu Vox Alláhu I akbara Alláhu I akbar আপনারা ನೋಡಿ <inaudible> ಆಮೇಲೆ <inaudible> <inaudible>